C'est le club scientifique de l'USLHB, l'Université des sciences et technologies Houari Boumediene, créé en 1987, l'un des clubs les plus anciens en Algérie, basé à la faculté d'électronique et informatique, à Boutresse pour les connaisseurs. Mais c'est aussi family, عائلة, coworkers, friends, Unity. Selec, c'est une équipe et non, maintenant, on s'occupe plus d'organiser des formations gratuites pour les étudiants. On travaille sur des projets qui vous paraissent peut-être hors de portée, c'est-à-dire, je sais pas, des drones, des robots fighters pour les compètes. Et non, c'est pas un mythe, ça existe vraiment. On fait aussi des sorties pédagogiques, c'est-à-dire qu'on se déplace sur le terrain pour connaître le monde réel du travail des sociétés. On fait aussi beaucoup de conférences bien variées parce que les conférenciers nous viennent d'à peu près partout dans le monde. Et pour finir, c'est beaucoup aussi d'organisation d'événements et de participation à des compétitions techniques. Voilà, واش عطاني سيلاك عطانا une sorte de confiance معناتها قبل ما ندخل سيلاك j'avais pas l'opportunité باش je parle en public ولا نهضر هكايا ديريكتومون مع لي ريونيون اللي كنا نديرو on prend la parole et tout تتسرح à un moment donné ما توليش تحشم تولي تهضر ديريكتومون تولي تعلم شحال ما عفسه de côté communication et de façon تولي un peu responsable تولي دير دي بروجي تاع كومونيكي باش تولي ريسبونسابل عليهم هاك انت واش دير هادي لي طاش et tout عفايس تاع المانجمنت ماركتينغ même عفايس beaucoup de choses تاع le membre في الكلوب سيلاك. Donc, كيفاش جبت la maturité من سيلاك c'est surtout l'interaction مع les membres الآخرين. Par exemple, qui une personne يكون عندها ان بروجي وتعطيك ان ترافاي افير ماداتك بلو تار تولي انت حاكم هذاك لو بروجي وتمد الناس ان ترافاي افير ثاني دونك هذاك لا ريسبونسابيلتي هذاك لا بريسيون هذاك راك ريسبونسابل ميم كي تمد للناس حاجه يديروها راك ريسبونسابل ثاني كيفاش توصل لهم الهضره كيفاش ما تاخذش الهضره تاعهم ان موفي كوتي دونك سا ما بوكو ايدي في حياتي شغل كاع ماشي غير البروفيسيونيل اكاديميك مي ميم ما في بيرسونيل اي عفسه وحده اخرى اللي راهم في نيفو واحد سي بيان لي زامي دونك درت بزاف دي زاميتي وتعرفت مع ناس شغل بزاف ملاح ما جاوش ملاح غير في لي كومبيتونس تاعهم مي ميم في ليسبري تاعهم ميم في لا فاسون دو بونسي تاعهم دونك سي دي جون لي جو بونس با كنت حنتلاقى بهم. Alors, العفسة الكبيرة اللي مدها لو كلوب سيلاك سي لا موتيفاسيون تلقى روحك في انفيرونمون وين كاين دي جون شغل فريمون امبيشيس يحبوا الخدمة يحبوا يكونوا في دي بروجي يحبوا يخدموا في اون ايكيب الوغ تولي ميم انت تميتريزي هذوك العفايس تدير لو ديفلوبمون بيرسونيل تاعك تتعلم سكيلز جدد ما كنتش تعرفهم من قبل تتعرف بيان سور بالناس هايلين ويعاونوك في الخدمة وتلقى روحك تان ريسبونسابل لازم تشوفي لا تاش تاعك وهما تاني يديروا تاعهم كولابوراسيون كيما يقولوا وتترياليزا لو بروجي. الور سيلاك مد لي بزاف عفايس اللي نذكروا منهم السيلف ليرنينغ سيلاك عطاني لوبورتونيتي باش نعرف سكيلز اللي نحبو الدومين اللي راني حايبو اكزاكتومون عطاني لا فولونتي باش نخدم نهار وليل في هذاك الدومين باش نلحق للبيوت تاعي تعلمنا منه بزاف عفايس عطانا اون كونفيونس كبيره في روحنا بكري كنا نشوفوا دي بروجي دي انوفاسيون كانوا يبانوا لنا كبار بزاف كنا نقولوا بليك امبوسيبل حنلحقوا لهذا لو بوين مي ابري مور ما دخلنا سيلاك وشفنا واش كاين عرفنا بليك سي اون شوز نقدروا نلحقوا لها يفو جوست تكون عندنا لا فولونتي ونبرسيو الماكسيموم. Alors en fait, c'est là que si j'ai appris quelque chose, c'est que ما تقدر دير والو وحدك en fait. لازم une série de personnes سلسلة متكاملة تاع ناس كل واحد la compétence تاعو. Il suffit de se développer, de trouver ce qu'on aime, de développer le skill qui nous convient, de faire partie de l'équipe adéquate qui pourra compléter, finaliser ce que vous voulez entreprendre. Donc, à travers le club Selec, j'ai gagné des amis, des sœurs, des frères. Oui, on travaille ensemble à développer nos compétences dans le domaine technique, robotique, participer à les compétitions à l'international pour représenter notre pays, l'Algérie. Vraiment, c'était une expérience inoubliable. J'aimerais bien que l'étudiant algérien ait la motivation surtout pour adhérer à des clubs, يدير des formations et surtout باش يعلم واش تعلم الخوتو لي جون اللي يعرفهم وكاع لي زيتيديون ولا صحابو اللي يقراو معاه ثاني دونك لو كلوب سيلاك reste dans le cœur. Action.
صح رانا ايشونتيون تاع لي ستوديون مي لو كان جبنا كامل صحابنا ستادو ما نعمروش ولو كان نزيدوا لي برومو اللي فاتوا تاع لي زاني باسي دو ستاد ما يكفوش مازالهم حتى دوكا يعاونونا في نابورت كال ايفينمون ولا بروجي نديرو على خاطر كاين فريق كبير راه يخدم في لي كوليس دون ديفيرون ديبارتمون. سما حطوا في بالكم بلي لا سول ليميت اللي elle existe c'est la limite que vous vous imposez. اللي راهو خايف اللي راهو حشمان اللي يخاف يطلص وجهه ويقول لك لا ما نروحش نتبهدل. Et bien c'est ce qu'il faut, c'est un passage obligé. Même يكونوا عندكم des refus au début, ça va toujours finir par aboutir. Donc allez-y, foncez et voilà. Et bien sûr مازال كاين بلاصه اللي حاب يجي مرحبا به. You're very welcome to join the club. À la fin, restez branchés pour plus d'actualités. Restez branchés sur nos réseaux sociaux, Facebook, Instagram et LinkedIn. Merci beaucoup Selek. يعطيك الصحة.